بسم الله الرحمن الرحيم. هذه قصيدة أنيقة فيها ذكر بعض علماء إشاعة التوحيد والسنة وأئمتهم وأصولهم، دفعا لقول من قال إنهم ليسوا من الديوبنديين فقلت فيهم. ونحن على قول الشيخ حفظهم الله الفنفيريون. इस कसीदे के मैंने कुछ जितने उलमा का के नाम मुझे मैसर हैं इतने ही जिक्र किए हैं, और जो जिक्र न कर सके उनके बारे में हमने माजरत भी की है, आगे इंशाल्लाह आ जाएगी। सबसे पहले कुछ तशबीह है। इख्तार लिनफ्सिक मिन तरीक़ अवान लितकून अहलल इल्म वल इरफान। اختر لنفسك من طريق عوان لتكون أهل العلم والعرفان. لن يبقى شخص في الدنيا ويموت وسينشب الأظفار في الإنسان. لن يبقى شخص في الدنيا ويموت وسينشب الأظفار في الإنسان. لا تغترر بتقلب الجهلاء خطفت منية أعظم الفرسان. لا تغترر بتقلب الجهلاء خطفت منية أعظم الفرسان. فهناك تسأل عن جميع أمور خير من الأفعال والخسران. ما قلت هذا القول رجما فاعلم أني أخذت القول من فرقان. إني وإن أجملت قولا فانظر تفصيله في سورة السبحان. وبذاك قد نصح الأئمة بعض ورأيت بعضا منهم بعيان. وبذاك قد نصح الأئمة بعض ورأيت بعضا منهم بعيان. منهم إمام الدهر قاسم خير ورشيد أحمد ما له من ثان. आप तो बिल्कुल चुप बैठे हैं भाई। منهم إمام الدهر قاسم خير ورشيد أحمد ما له من ثان. ثم الإمام الفرد شيخ الهند قد كان سيفا قاطع الصلبان. قد كان سيفا قاطع الصلبان. أوصى بنشر العلم شيخ الهند لحسينه وعبيده لفلان. أوصى بنشر العلم شيخ الهند لحسينه وعبيده لفلان. قام كما أمر الإمام بنشر أقطار أرض الله فالرحمن. أقطار أرض الله فالرحمن. أما الحسين فما الحسين عليه رحم الإله مفسر القرآن. ودعا إلى التوحيد كل الناس بالدرس والتبليغ كل أوان. ودعا إلى التوحيد كل الناس بالدرس والتبليغ كل أوان. قد كان سيفا قاطعا للشرك ما خاف من ذي الكفر والهذيان. وقف الحياة لنشر دين الله ولدرس قرآن وسبع مثان.
وقف الحياة لنشر دين الله ولدرس قرآن وسبع مسان وأقر فضل الشيخ العلماء أن ليس مثل الشيخ في الأخوان. أما العبيد ये शेख हुसैन अली साहब रहमतुल्लाह अलैह के बाद अब दूसरी हस्ती की थोड़ी सी अम्मल उबैदुन अस्सिंदी फहुवल मुजाहिद फारिसुल मैदान बिदरीक़ अहलिल इल्मी फी तफसीरी फिल जुहद वत्तबलीग वल एलान वलक़द रअयतुल इल्मा अलक़ाहरा فكان من خزان أنفق منها العلم حتى الموت وأقر فضل الشيخ الثقلاني كل من الشيخين شجر التيب وتلاميذ الشيخين كالأفنان كل من الشيخين شجر التيب وتلاميذ الشيخين كالأفنان فعلى فروع بعضها من بعض في الحسن والتبهيج واللمان فعلى فروع بعضها من بعض في الحسن والتبهيج واللمان منهم إمام العلم والعلماء عن المطهر طاهر الأزمان منهم إمام العلم والعلماء عن المطهر طاهر الأزمان ورفيقه شيخ غلام الله نجمان في اللمعان يلتقيان نجمان في اللمعان يلتقيان وأحق أن تسميهما الشمسين وأحق أن تسميهما الشمسين برزت شعاعهما على الأفغان وأحق أن تسميهما الشمسين برزت شعاعهما على الأفغان وتجدد سنن الهدى في الأرض بالدرس والتبليغ كل أوان والشيخ شيخ الطاهر القمقام قد كان للفضلاء كالنعمان والشيخ شيخ الطاهر القمقام قد كان للعلماء قد كان للفضلاء كالنعمان بغي الإمام رضا الإله بحق ثم اتباع بسيد الأقران ثم اتباع بسيد الأقران داع إلى القرآن والتوحيد قال لأهل الفسق والطغيان ما خاف في الإزهار من عظماء إذ لم يكن شيخي كأهل جبان ومن الأئمة ومن الأئمة أفضل الشعبوري ومن الأئمة أفضل الشعبوري ونسميه بمحمد أفضل خان ومن الأئمة أفضل الشعبوري ونسميه بمحمد أفضل خان فهو التقي هو الإمام الفرد وكذا ابنه في العلم أدنى جمان وكذا من الخير أبو زكريا عبد السلام وكان من مردان هو صاحب التفسير والتبيين وعلى العدو كماء ماء آن قد كان راعي السنة النبوية كمحمد بن الحسن الشيباني
ودعاة توحيد نظرت إليهم منهم غلام عيسى كسليمان ودعاة توحيد نظرت إليهم منهم غلام عيسى كسليمان ولنا من الأخيار سرب فاعلم كل بأرض الهند كالجمان كل بأرض الهند كالجمان كالشيخ شيخ القاضي قاضي شمس الدين صاحب رحمة الله عليه ومعمم بالعز في ديوبند جيني يعني نهرير أهل زمانه من غير شك وريب فيه والنسيان منهم أئمة بيت أهل العلم إن الله شاء البخاري رحمة الله عليه منهم أئمة بيت أهل العلم كعناية المعروف بالتبيان فعناية الله البخاري الشيخ في العلم الغدلان هذا وذا في العلم الغدلان وكذا الأمير محمد البندياني وبناؤه العلماء كالأمين محمد أمير بندياني صلى الله عليه وسلم منهم خطيب العصر ماحي شرك داع إلى التوحيد والإذعان يطلب النبي وإذا سمعت مقالة البندياني لا تقول إن المرء سيف يمان سمعت مقالة البندياني لا تقول إن المرء سيف يمان تجري عيون العلم من شفتيه ألفاظه كاللؤلؤ المرجان الصارم المسلول للأعداء كالرافزي وكافر القاديان ومحب أهل البيت والأصحاب ووكيل مدحهم على الإتقان ومثيله أحمد شعيب فاعلم وكلاهما في الفان والعصمة القاضي في التوحيد والسنن العليا كالبنيان أشرف علي بن الإمام الفردي للشيخ في الأفعال ذاك الداني والشيخ ولي الله فضل الحق من أفضل العلماء بالبرهان والشيخ ولي الله فضل الحق من أفضل العلماء بالبرهان أما الولي فكيف أذكر وصفه قد كان للعلماء ذات هجان فهو المجاهد والقتيل بظلم كالفضل فضل الحق بالنيران كالفضل فضل الحق بالنيران والعارف المقتول ظلما قطعا كغزنفر المقتول بالسرحان كغزنفر المقتول بالسرحان ثم الإمام غلام حبيب الشيخ شيخ المشايخ مثل باشا خان ثم الإمام غلام حبيب الشيخ شيخ المشايخ مثل باشا خان كل أولئك من كبار العلم وأئمة العلماء والشبان وهناك شخص لو نظرت وجدته خطيب صبرا حفظه الله وهناك شخص لو نظرت وجدته سيفا لأهل الكفر والعصيان فهو الخطيب وداعي التوحيد شحم نبيل فارس الفرسان وخزر حياة مناظر العلماء فزروبه للكفر كالصمان وخزر حياة مناظر العلماء فزروبه
الكفر كالسمان الشيخ عبد الله والمصباح فهما لدين الحق من نصران شيخ الحديث مفرح الأرواح यहाँ जो अब मुझे तो शुक्र हदीस है आपकी شيخ الحديث مفرح الأرواح ومحدث الفجر ذات حنان والمجتبى المفتي شعب العلم وهو الفتى من أقدم الخلان فهو المعذب في السجود لأجل إظهاره الحق بلا إكمان عبد السلام الحزرمي أمين قاضي يونس من الأركان شيخ التنار وبعد القطري عبد الشكور الخالق الشهباني نور المحمد قاضي العلماء ومحمد العالم في ذا الرباني صدر الشهيد ومسلم توصيف ورفيقهم يونس بن نعمان عبد الرؤوف وعارف السركي أحمد سعيد الشيخ من ملتان وحسين النلبي شيخ العلم والبادش المقتول بالآذان نور الهدى عبد الغني عزيز والعصمة الوسطى نور الثاني جمشيد دست محمد المرحوم عبد العزيز إمام بلشستاني خايست رحمن رفيع الله كل لخبس الكفر كالأشنان ما لي لا أذكر شمس الهادي حفظ الإله الشمس من فضلان बड़ा मुश्किल काम अंजाम देते ما لي لا أذكر شمس الهادي حفظ الإله الشمس من فضلان لا تنسى عبد الخالق الأسطى حياه ربي في ظلال جنانه نشر العلوم بدارة القرآن فهو المشير إليه كل بنان حضرت جانتے ہیں ہمارے اساتذہ والشيخ إن لم يبق فينا اليوم لكنه حي لدى الأذهان عبد الحليم رئيس أهل الحق عبد الحليم رئيس أهل الحق غتريف أهل العلم والشجعان ما خاف لومة لائم في الله أعلى لواء الحق في البلدان ما في زمان له من الأمثال في الحلم والأخلاق والإتقان وإذا رأيت جبين هذا الشيخ لا تقول إن الشيخ كالسلمان فهو الجواد يجود جود الطائف وهو الكريم مكرم الضيفان عاداته وصفاته العلياء سادات عادات بلا نقصان ومعي غلام نسيرنا الجلاس لله در الشيخ في العمران ولئن لا تسألا عن علمه وتقاه فعلومه فوق ظنون الوان ولئن رأيت الشيخ قلت الشيخ من أعظم العلماء والرهبان وهناك نور الحق شيخ آخر عبد العزيز هما كغصن البان أما المقدم شيخ
أما المقدم شيخ أهل العلم فهو الإمام الفرد في الميزان، من أجله صارت بشام كشام في العلم والعلماء والإحسان. عبد العزيز مفسر القرآن ذو المجد سيد أهل كردستان. والشيخ أحمد من بشام عليه رحم الإله فكان كالسلطان. والشاه زاد وشاه روم فينا في العلم والأوصاف يشتبهان. نور النبي كذا فضل الرحمن ومن الرجال هم لنا القمران. شيخ المشايخ أعني كل شازادة فضل الكريم مجامع الألوان. عبد الشكور وسيد البختيار عبد القدوس أئمة القرآن. فهم مراجع أهل علم فينا في الفقه والتحديث للعطشان. أو ينسأ الجاهد في الله وهو الشيخ مهترجان. صرف الزمان لنشر دين الله بالسيف والتبيين أو بسنان. أما الإمام الحق للتحريك لنفاذ شرع الله في الوطن. ثم السراج سراج دين الله عبد الجبار كريم. محمد نبي وحماية العلماء وكلاهما للعبد العزدان. ونظمت هذا النظم حسب الأمر من أجل هذين بلا غضبان. وأخي في الله العلي عناية حب لأهل العلم والعرفان. الفرح يهنئ العلماء بأبي اليمان عطية الحنان. अब हजरत अमीर साहब की तरफ आते जरा तवज्जो के साथ सुनना। तिलकर रिजालु मिनल जमात फालब व अमीरुहुम हुवा मुनअमुल मन्नान। फअबुल फराह युहन्निउल उलमा बिअबिल यमान अतियतिल मन्नान। فأبو الفراح يهنئ العلماء بأبي اليمان عطية الحنان. فهو الإمام وقائد العلماء ذو المجد سيد أهل पाकिस्तान. मैंने हजरत के वालिदैन के बारे में एक जुमला कहा है, अगर आप समझे तो जो अली ने मेजर आप फसका सरा अबवैहि सौब गमाम तरका लिअहलि इल्मि कल्लुक़मान। फसका सरा अबवैहि सौब गमाम तरका लिअहलि इल्मि कल्लुक़मान। अल्लाह ताला उनके माँ बाप के कब्रों पर रहमत की बारिश फरमाए जिन्होंने लुक़मान की तरह हमारे लिए एक बेटा छोड़ा है। فهو الجري هو الحري بعزم عند الخطوب توارق الحدثان. فمحمد الطيب صاحب علم ومهارة في الفقه ذو التيجان. تيجان تاج की जमा। حفظ الإله إمامنا في الدهر من أعين الأعداء والشنآن. فمحمد الطيب صاحب علم ومهارات في الفقه ذو التيجان. حفظ الإله إمامنا في الدهر من أعين الأعداء والشنآن. تلك الرجال رجال أهل السنة لا تتهم بالكذب أعلوا لواء الحق غير مراء وغدوا لأهل العلم كالعنوان. وغدوا لأهل العلم كالعنوان.
دعا كازغنا الحق فاسمع مني هم قالع البدعة والديدان. अब सारे नाम तो मुझे आते भी नहीं और इतने काफ़ी भी नहीं मिलते थे, इसलिए मैंने एक माजरत की है। वलक़द तरक्तुल बअज़ ला मिन खौफ़िन इज़ ला यख़ाफ़ुल मर्'ु मिन शैतानिन बल क़द तरक्तुहुमु लिअजलिल इज्ज़ि अन वस्फ़िहिम व मदीहिहिम बिलिसानिन बल क़द तरक्तुहुमु लिअजलिल इज्ज़ि अन वस्फ़िहिम व मदीहिहिम बिलिसानिन। आखिरी में अर्श عن بالذي ليس لنا من دونه بأمان قل من صميم القلب خوف أعطى الإله لهم من الرضوان. आमीन अगर कहते सारे साथी तो इतने. قل من صميم القلب غير الخوف الله لهم من الرضوان ولقائل الشذرات أيضا فادعوا بالعلم ثم الفوز والغفران بالعلم ثم الفوز والغفران. مولانا ابوالفلاح د کوهستان یو بهترین عالم دی، مجاهدین او سره نیکان خلق هادي جماعت پیدا کړی دي. دا اشعار دي او دا اشاعت او تاریخ دی. په آخر کې هغه معذرت پیش کړ چې کم برا جمع کومه د شمیرې نه بهر دي او دا زما د زړه یو اواز دی چې زه همداسې کتاب ولیکلی شي چې هغې کې د اشاعت علما د هغوی کارکردګي د هغوی کار او دې جماعت څومره افراد پیدا کړي دي. شیخ القرآن الله دې په رحمتونه ولیږي او څومره شاګردان پیدا کړي هغوی د توحید او د سنت او د دفاع صحابه د دفاع د انبیاء علیهم السلام د هغې لپاره څومره کار کړی او څومره کتابونه یې لیکلي دي. دا یو ضروري شی دی چې دا ولیکلی شي. دی څنګه چې عربی کې د جماعت ترجمانی کړی ده نو دغسې دی پښتو ژبه کې هم ډېره بهترینه ترجمانی کړې ده. که تاسو تنګېږئ نه نو زه درخواست کوم چې هغه هم ووایي. زموږ چې ورځپې نو ګوره او یو خبره بله کومه تاسو ته خو ټولو ته معلوم نه او زه خو چونکې باغبان ما مالی و باغبان سبھی آزمالیے یو شعر دی ټولو ګد نشم ویلی و مالی و باغبان سبھی آزمالیے په غرونو زمری پراته دي په بیابانونو کې ډېر زمری پراته دي. تموت الاسد فی الغابات جوعا ولحم الضأن تاكله الكلاب. عربی یو شعر دی تموت الاسد فی الغابات جوعا ولحم الضأن تاكله الكلاب. زمری په بیابانونو کې د لوږې نه مړه شو او د ګډانو غوښې هغه سپو وخوړې. نو ډېر ښه زمري هغه پټ پراته دي، هغه جواهر دي، هغه لالونه دي او هغه ماته معلوم دي او انشاءالله ما اراده کړه چې دغه کانونه هغه به راښکاره کوو او دا به مخکې راولو. دا اهتمام د دې دپاره ده. مولانا ابوالفلاح کته طالبانو کې ناست و ما ولا آواز ورکړه ما بره راشه سټیج ته مې ځکه راوست چې تاسو یې وپېژنئ او انشاءالله هغه پښتو کې به هم هغه د جماعت ترجماني وکړي. جوړ تازه نیخ به ورځه نیخ به ورځه
په یو پټنه لګي په یو شروع کر بسم الله नाश्ता दे ډډه وای شاته बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। एक मुतालबा किया है मैंने, जो पश्तू समझते हैं साथियों से, ज़रा पूरा नज़्म एक ही मुतालबे पर मबनी है। वाड़म दर नमीना दबैरग द इशात सरा उकना मलगर त्या हूँ ज़मन दगा जमात सरा। वाड़म दर नमीना दबैरग द इशात सरा उकड़ा मलगर त्या हूँ ज़मन दगा जमात सरा उकड़ा मलगर त्या हूँ ज़मन दगा जमात सरा। वाड़म दर नमीना दबैरग द इशात सरा उकड़ा मलगर त्या हूँ ज़मन दगा जमात सरा। नारद तौहीद बमंग खूर पटूल जहान कऊ हक द पार यारा मोंगा हर सबम कुर्बान कऊ। नारद तौहीद बमंग खूर पटूल जहान कऊ हक द पार यारा मंगा हर सबम कुर्बान कऊ। तहुम राशवायरो रदगा सदाकत सरा उकड़ा मलगर त्या हम ज़मन दगा जमात सरा। तहुम राशवायरो रदगा सदाकत सरा उकड़ा मलगर त्या हम ज़मन दगा जमात सरा। वाड़म दर नमीना द इशात सरा उकड़ा मलगर त्या हम ज़मन दगा जमात सरा। हक सर मलगरी यू हर सुमर का सख्ती राशि हक सर मलगरी यू हर सुमर का सख्ती राजी इस परवाह मुनिश्त कदा वक्त बे वक्त राजी। हक सर मलगरी यू हर सुमर का सख्ती राजी इस परवाह मुनिश्त कदा वक्त बे वक्त राजी। क्लक उस मलगरे द तौहीद द सुन्नत सरा उकड़ा मलगर त्या हम ज़मन दगा जमात सरा। क्लक उस मलगरे द तौहीद द सुन्नत सरा उकड़ा मलगर त्या हम ज़मन दगा जमात सरा। वाड़म दर नमीना द बैरग द इशात सरा उकड़ा मलगर त्या हम ज़मन दगा जमात सरा। जान कमी कुर्बान शी खुदा चगा द वहदत जमा इच कलाब पाती नशी नारद सुन्नत जमा। जान शी खुदा चगा द वहदत जमा इच कलाब पाती नशी नारद सुन्नत जमा। तलब मुखालिफ युमुंग बशीर कवदा बिदात सरा उकड़ा मलगर त्या हम ज़मन दगा जमात सरा। तलब मुखालिफ युमुंग बशीर कवदा बिदात सरा उकड़ा मलगर त्या हम ज़मन दगा जमात सरा। वाड़म दर नमीना द बैरग द इशात सरा उकड़ा मलगर त्या हम ज़मन दगा जमात सरा। मंगला उस्ताजानु द कुरान तालीम वर कड़ाई दे संग पसंग यू हक सारा हम दा तकरीम वर कड़ाई दे। मंगला उस्ताजानु द कुरान तालीम वर कड़ाई दे संग पसंग यू हक सारा हम दा तकरीम वर कड़ाई दे। मंगला उस्ताजानु द कुरान तालीम वर कड़ाई दे
څنګ په څنګ یو حق سره هم دا تکریم ورکړی دی مونږ کلک ولاړ یو استادانو نصیحت سره وکړه ملګرتیا هم زموږ دغه جماعت سره دا مشتاق صاحب راغی دته هم دا بیا ووایه دوه کړۍ پکې بیا ووایه شاته ورشه جماعت اسلامي والا د جماعت دغه پکې دوه درې ووایه داسې زموږ د جماعت نارد توحید بمن خور پټول جهان کوو حق د پاره یاره مونږ هر څه هم قربان کوو نارد توحید بمن خور پټول جهان کوو حق د پاره یاره مونږ هر څه هم قربان کوو ته هم راشه وایه وروره دغه صداقت سره وکړه ملګرتیا هم زموږ دغه جماعت سره ته هم راشه وایه وروره دغه صداقت سره وکړه ملګرتیا هم زموږ دغه جماعت سره حق سره ملګری یو هر څومره که سختي راشي هېڅ پروا مو نشته که دا وخت به وخت راشي حق سره ملګری یو هر څومره که سختي راځي هېڅ پروا مو نشته که دا وخت به وخت راځي کلک اوسه ملګری د توحید او د سنت سره وکړه ملګرتیا هم زموږ دغه جماعت سره وکړه ملګرتیا هم زموږ دغه جماعت سره غواړم درنه مینه د بیرغ د اشاعت سره وکړه ملګرتیا هم زموږ دغه جماعت سره نشته ملګرتیا زمونږ هېڅکله کافر سره کلک جهاد به وکړو مونږ دغسې جابر سره نشته ملګرتیا زمونږ هېڅکله نشته ملګرتیا زمونږ هېڅکله کافر سره کلک جهاد به وکړو مونږ دغسې جابر سره وایي کنیوي تاسو ته ډېره محبت سره وکړه ملګرتیا هم زموږ دغه جماعت سره وایي کنیوي تاسو ته ډېره محبت سره وکړه ملګرتیا هم زموږ دغه جماعت سره وکړه ملګرتیا هم زموږ دغه جماعت سره غواړم درنه مینه د بیرغ د اشاعت سره وکړه ملګرتیا هم زموږ دغه جماعت سره وکړه ملګرتیا هم زموږ دغه جماعت سره